سکول میں بہت پرانی چیزیں دکھاتے ہوئے۔ ویڈیو پسند آئے تو لائک کریں، آخر تک لازمی دیکھیں۔ زبردست ویڈیو، پرانی چیزیں دکھاتے ہوئے۔ السلام علیکم، اساں اڄ دا نواں ولاگ بݨیندے پئے ہیں۔ اڄ تہاکوں صبح صبح the time ݙکھیندے پئے ہیں تے اڄ اساں اتھاں ویسوں جتھاں اساں چھوٹے لا پڑھدے رہے ہاسے تے تہاکوں جگہ ونڄ تے ݙکھیسوں تے انشاءاللہ پیر کنوں دعا وی منگسوں۔ نہ ساݙے ویوز آندے پئن تے نہ ساݙے سبسکرائب زیادہ تھیندے پئن تے اللہ کنوں دعا منگسوں تے پیر کول وی ویسوں، دربار وی ݙکھیسوں تے سکول وی ݙکھیسوں۔ اے صبح صبح the time ݙکھیندے پئے تہاکوں تے ماشاءاللہ، سبحان اللہ۔ تے سویرے سویرے the time ہے، عوام ہݨ مسجد وچوں نکل تے نماز پڑھ تے قرآن مجید پڑھ تے نکل آئی ہے۔ السلام علیکم، اساں ہݨ دوست احباب پڄ ڳئے ہیں سکول دے نال۔ تہاکوں ڄل تے اوں سکول دی سیر و تفریح کرینے ہیں جتھاں اساں اڄ توں 20 سال پہلے پڑھدے رہے ہاسے۔ ہݨ اساں پڄ ڳئے ہیں سکول دے ٻاہروں تے او تہاکوں ہݨ منظر ݙکھیندے پئے ہیں۔ تے اے جیڑھی ہݨ تصویر ݙکھیندے پئے ہیں، اے اڄ توں 20، 22 سال پہلے بݨی ہئی۔ کیا بات ہے۔ کیا خوبصورت شعر لکھیا کھڑے۔ اوندے بعد ݙوجھے پاسے وینے ہیں۔ اڄ توں 20 سال پہلے اے بورڈ بݨائے ڳئے ہن۔ اور ݙوجھے پاسے ویندے پئے ہیں، او وی تہاکوں ݙکھینے ہیں۔ سبحان اللہ، کیا بات ہے۔ تے ٻئے وی تصویر ݙکھیندے پئے ہیں۔ اڄ توں جیڑھی 20 سال پہلے، یعنی کہ آیا ہئی بندہ بݨا کے۔ نال وینے ڳالھ بات کرینے۔ اے جیڑھا نا، اے لکھیا کھڑے، آؤ سکول چلیں۔ اے بݨیا تاں ہݨ ہے۔ تے پینٹنگ ہݨ تے تقریباً ݙوجھا سال ویندا پئے۔ تے اے سکول دا ناں ݙیکھ گھنو، گورنمنٹ پرائمری سکول پوگڑ والی لودھراں۔ تے اوندے بعد ڄلدے ہیں تہاکوں اندرونی وی منظر ݙکھینے۔ ماشاءاللہ، ہݨ اساں سکول دے اندر انٹر تھی چکے ہیں۔ تے اے جیڑھی تہاکوں نم ݙکھیندے پئے ہیں، اتھاں اڄ توں 20 سال پہلے لٹکی کھڑی ہوندی ہئی گھنٹی، جو کہ سکول لڳݨ دے ٹائم اے وڄدی ہئی، وڄیندے ہن چھوہر۔ اتھاں ترے چار چھوہر ٻہندے ہن دروازے تے۔ ہݨ تے جا ہݨ اچی کر ݙتے نے بھرا ڈھو تے۔ تے پہلے جا جھکی ہوندی ہئی، اتھاں چھوہر ٻہندے ہن گیٹ تے، سبق یاد کرن ہا۔ ول او ونڄن استاد سݨا تے ول گیٹ تے ٻیٹھے ہن۔ اتھاں گھنٹی ہر پیریڈ بعد گھنٹی وڄیندے ہن تے ول اتھاں یعنی کہ تفریح تھیندی ہئی، چھٹی تھیندی ہئی تے سکول لڳدا ہئی، اوں ٹائم گھنٹی وڄدی ہئی۔ اے ساݙے دوست احباب چھوہر آئے ودے ہن سکول دے وزٹ کرݨ تے تہاکوں او جا وی ݙکھینے ہیں جتھاں اساں چھوٹے جیہے ہاسے تے کندھی ترپ تے بھڄ ویندے ہاسے درخت تے چڑھ تے۔ اے عمارت تے ہݨ بݨی ہے، تقریباً 5، 6 سال تھی ڳئن۔ جیڑھی اے عمارت ہے، تہاکوں ݙکھیندے پئے ہیں، اے 25، 30 سال تھی ڳئن۔ تے اے ہن واش روم صاف ستھرے۔ تے اے سہانجݨا ہے، جیڑھی جگہ توں اتھوں ایں لڑے تے اساں پیر رکھیندے ہاسے، ایندے تے چڑھ تے ول پرا کندھی تے چڑھ ویندے ہاسے، تے ول ترپ مار تے سکول بھڄ ویندے۔ تے ماشاءاللہ، اے ساݙی او جگہ ہے جتھاں اساں کوݙی کھیݙدے ہاسے۔ اے تے ہݨ جگہ تھی ڳئی ہے اچی، نہ تاں پہلے جا جھکی ہئی، زبردست جگہ ہئی۔ تے اتھاں استاد ٻہندے ہن تے تفریح ٹائم یا جݙݨ مناوݨا پوندا ہئی ݙینہہ، اوں ٹائم یعنی کہ اتھاں استاد ٻالیں کوں، وݙے وݙے چھوہریں کوں کبڈی کھیݙویندا ہئی۔ تے ہݨ اساں پہنچ ڳئے ہیں ݙوجھی جگہ تے۔ تے اتھاں پہلے دیوار بند کائنا ہئی۔ اچھا، ہݨ ایکوں کمرہ بݨا ݙتا ڳئے۔ اچھا، تے اے ہݨ نواں بورڈ لڳیا کھڑے۔ تے ماشاءاللہ اے چھوٹے ٻالیں کوں گنتری یاد کراوݨ واسطے استادیں بورڈ بݨوائے۔ تے اے ABC لکھی کھڑی ہے، ایݙوں الف بے لکھی کھڑی ہے، ماشاءاللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ تے ہݨ اساں تہاکوں، ساݙا جیڑھا ہے نا، اے کمرہ ہوندا ہے، تے اساں دوم ہاسے سن 2006، 5 دے وچ۔ تے اے ہے ساݙا ݙوجھا کمرہ سوم دا ول۔ تے اے کمرے ول بعد ہے پڑیاں، او تہاکوں وزٹ کرینے ہیں سکول دا۔ تے اے جیڑھا تصویراں بݨیاں کھڑن، بسم اللہ الرحمن الرحیم وی لکھیا کھڑے، تے نال انگلش دے حروف وی لکھے کھڑن۔ کاش اساں اوں ویلے سکول وچوں نہ بھڄدے، اڄ انگلش پڑھ گھنوں ہا۔ چلو خیر، محنت کریسوں پڑھسوں۔ تے اے وی لکھی کھڑی ہے۔ سکول the back side تے ویندا، کیونکہ پہلے تے اتھاں کمرے کائنا ہن، تے اے اوں ویلے بورڈ یعنی کہ لکھے ہوئے ہن، تے بعد وچ اتھاں کمرے بݨے۔ اے فرمان نبی لکھے کھڑن۔ تے اے لکھے ہوئے پہلے دن، لیکن اے جیڑھے درخت ٻوٹیاں کھڑے نے، اے سارے ہݨ لڳن۔ ایندے وچ ٻئے وی مزید چھوٹے چھوٹے ٻوٹے لڳن، تاکہ سکول دی خوبصورتی ودھ ونڄے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ اے ساݙا یعنی کہ سکول، استاد ݙیونے نا ورقہ بھئی مضمون لکھو، اپݨے سکول دا ناں لکھو۔ اساں اتھاں ٻیٹھے ہوندے ہاسے، تے ہݨ جگہ بݨی ہے، پہلے اتھاں کچی جگہ ہوندی ہئی، درخت ہوندے ہن، تے ول سامݨے ٻہہ تے نقل مار تے لکھدے ہاسے۔ وقت یاد آندن۔ اے ساݙے دوست احباب، چھوٹے چھوٹے بھرا بھتریجے نال ہن۔ میں کہ چلو ڄلوں، تہاکوں سکول ݙکھیندے ہوں تے اساں اپݨی یاداں وی تازہ کریندے ہوں، تاکہ ایں سکول پڑھدے ہاسے۔ تے تہاکوں سکول دا وزٹ کرا۔ ہݨ ڄلسوں آپاں پیر کول، پیر کنوں دعا منگسوں، ساݙی اے ویڈیو وائرل تھیوے تے اللہ خیر کریسی۔ تے مکمل ساݙا ولاگ ݙیکھو، ویڈیو پسند آوے تاں لائک کریسو تے چینل کوں سبسکرائب وی کریسو۔ السلام علیکم، اساں ہݨ پڄ ڳئے ہیں پیر کول تے دو شہید۔ تے اللہم صل علی محمد و آل محمد۔ تے پیر دا ناں تہاکوں ݙکھینے، ماشاءاللہ، سبحان اللہ، حضرت پیر سید داؤد شریف۔ تے ماشاءاللہ اوندی قبر تے پڄ ڳئے۔ تے پیر سائیں کنوں دعا منگوینے کہ ساݙی ویڈیو وائرل تھیوے، ساݙے ݙیکھݨ والیں دی جو دلی خواہش ہے پوری تھیوے۔ تے باقی تہاکوں مزید ٻئی وی جگہ ݙکھینے جتھاں اساں زندگی دے ݙینہہ، اے جیڑھے چند ݙینہہ ہن زمین تے گزار تے ول آ ویسوں۔ تے ول باقی زندگی اتھاں ہی رہ ویسی۔ تے تہاکوں ݙکھیندے پئے اے پیر دی قبر شریف۔ تے تے اللہ تعالیٰ ہر کہیں دی مغفرت فرمائے، گناہ بخش ݙیوے۔ تے آخر دنیا جہان دا اے، ہک ݙیہاڑے اے وی زندہ ہن، دنیا زمین تے ٹردے ہن۔ اڄ او جہان چھوڑ تے ایں جہان اچ آ ڳن۔ تے ہر بندہ آوݨے۔ اتھائیں کرینے اینڈ۔ ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہووے تے پیر کنے دعا منگائے سے تے اللہ خیر کریسی۔ ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، چینل کوں سبسکرائب وی کریسو۔